دروت و درہبات بلوچیں برات و گواراں، مئے مرشی بلوچی درونت لپا ما شمارا ہمزہ زیر باراں سرپدی دیں پوہ کنیں کہ اے دو شے سیادی واسطہ کارمرد بی۔ اے بڑی یک چیزے واسطہ کہ یک چیزے بی، بزاں بزے، ہمے پدر کن بز یکے، میشے، بزاں میش یکے، مردمے، مردم یکے، گوکے، گوک یکے۔ بزاں یک چیزے واسطہ ہما چیز یکے بی، ہمایا درشان کت، ہمایا پدر کت۔ او اے ہم یک چیزے واسطہ اگا گال گڈ سرا الف بڑی اے، چوٹی اے بے، ہمائی واسطہ کارمرد بزاں کہ گاڑی، گاڑی، گاڑی اے، بزاں گاڑی یکے۔ مستاگری اے، مستاگری، بزاں اے گڈ نیوز، مستاگری اے۔ سلیمانی گالوار لپا مستاگری گوشنتی، مکرانی اور رخشانی گالوار لپا مستاگی۔ اے گڈ نیوز۔ استائے، ہما زانتکاریں مردم کہ ہنرے است، استا گوشنت، استائے۔ گڈا بے، بے شرط، بے، پتا، پتائے، ورنائے، بزاں ورنائے کہ گڑا آئی گڈ سرا اے کارمرد بی۔ اگاں کشا بیائیں، ایشانی لتیں درور ما شمئے دیما کاریں۔ ہمزہ بڑی دیمی مردم واسطہ، ما دیمی مردم یکے بی، ہمائی واسطہ کارمرد بی۔ او وا بزاں ہندیا تو، انچوش کہ ایشانی درور ما شمئے دیما کاریں۔ تو وا وانگ جاہے نودربرے یے۔ تم تو اسکول کا ایک طالب علم ہو۔ اے ما تو اے ہندیا تو۔ تم تو اے ہمائی درشان کا کہ ہبکہ واسطہ کارمردی، حیرانی واسطہ یا کسے ء ٹوکے زور دیگا پہ۔ نودربر یکے، پمشکا ایشی گڈ سرا اے آتکا۔ نودربر وانگجاہ سیادی ایں، اسکول ء او اسٹوڈنٹ ء سیادی ایں، پمشکا اے دوئیں نیاما ہمزہ زیر ات۔ ہمزہ بڑی یک مردمے واسطہ کارمرد بی۔ یک درورے پدا تر دیاں۔ تو وا مستونگے، مستونگے بلائیں شکاری یے، شکاری، پمیشکا دو ٹک والا، شکاری یے۔ تم تو مستونگ کا ایک بہت بڑا شکاری ہو۔ یکے پدا۔ تو وا قاسم ء کارے نہ کن ئے، کارے نہ کن ئے۔ کار کئیگ ایں؟ قاسم ء۔ قاسم ء کارے سیادی ایں، پمشکا ہمزہ زیر ات۔ کار یکے، ایشی گڈ سرا بڑی اتکا، مردم یکے، دیمی مردم ہما یکے مئے تو ہم ترانے ٹوکا کنگے ہمائی واسطہ بڑی کارمردی۔ تم تو قاسم کا کوئی کام نہیں کرتو، اے ما ہندی اے تو ایں۔ گڑا لتے مئے سنگت سما ردی کناں، انہیں لکھاں است باتے، است باتے، است باتے بزاں سلامت باتے۔ اے گڑا رد ہے۔ باتے باتے یکے نبی نا۔ است باتے باید ایں اشیا جدا انگا نبیسیں۔ است باتے۔ وش آتکے۔ وش آتکے۔ اے بلائیں ردی، وش آتکے۔ انگا رد ہے۔ آتکے یکے نبی نا۔ وش آتکے۔ انگا۔ چپک دیمی مردم یکے، پمشکا اشی گڈ سرا ہمزہ بڑی جدائی نبیسگ بی شر ہے، راست ہے۔ لتے مئے سنگت یک بلائیں ردی کناں، ہما انگ نویساں، بزاں تو وا وانگجاہے نودربرے یے۔ بزاں پہ سیادی واسطہ اشی کارمرد کناں۔ بزاں کہ دو ہمزہ بڑی پہ کسانیں گالردے واسطہ، گڑا پدا وا دیما الفے کاراں۔ اے رد ہے۔ اے چون یک سائیں گالردے لافا دو جاہ ہمزہ بڑی کارمرد با۔ ہمزہ بڑی تو دیمی مردمے واسطہ کارمرد بی۔ گڑا اے گالرد رد ہے۔ اے راست ہے۔ ہمے وڑا یک ردی شمے دیما پدا کاراں کہ مئے راج کنوینی اے وڑ کناں۔ تو وہ مستونگ ءِ بلائیں شکاری یے۔ بزاں ایندا ہما ساگیں اولی ردے کاراں واو ءِ دیما اشی کراں۔ تو و مستونگ ءِ بلائیں شکاری، باید اے وڑا رد ایں، چیا کہ کسانیں گالردے تہا، کسانیں گالردے تہا دو جاہ ہمزہ بڑی کراں۔ پہ سیادی ءِ واسطہ دیمی مرد اگر مزن نبشتہ کہ بی دراج نے بی ہما ایں تو کہ شڑویں، شڑویں۔ ایوکا بس ایشانی لیب گوازی بی پدا رد ات۔ اے گالرد راست ایں، اے راست ایں، نہ اے رد ایں، اے راست ایں او اے راست ایں۔ منتواراں، اے درونت دیما شنگ کنگ ءِ سیاد ءُ وارساں کہ آ کمے بلوچی وانگ ءُ نویسگ ءَ ہیل کناں، باید ہمے نبشتہ کنیں، وت وانیں، سیاد ءُ وارساں وانینیں، سنگتاں وانینیں۔ منتوار۔